هارون، هيء اليڪشن منهنجي لاء زندگي ۽ موت جو مسئلو آ. توکي ٻڌائڻ جو مقصد صرف اهو آ ته هيء اليڪشن ڪنهن به صورت ۾ مون کي کٽڻي آ. هارون، اندر ۾ جيڪي ماڻهو ويٺا آهن، انهن کي تون ڪنٽرول ڪر. سائين، توهان جي ڪرم نوازي سائين، مان جنهن پوزيشن ۾ ويٺل آهيان نه سائين، اها توهان جي نوازش سان ويٺل آهيان سائين. وڌيڪ ڳالهيون نه ڪر، جيڪو چوانء ٿو اهو ڪر. سائين، حڪم ڪريو سائين، حڪم ڪريو سائين. توکي ته چڱي طرح خبر آ ته عارف حسين شاهه ڇتي ڪتي وانگر منهنجي پٺيون لڳو پيو آ. هو ڪنهن به صورت ۾ منهنجو رستو روڪڻ ٿو چاهي. پر. پر ڇا؟ پر ور کي ڇڏ. هن کي جيڪو ڪجهه ڪرڻو آ، ڪرڻ ڏي. توکي ته چڱي طرح خبر آ، مان اندروني طور تي ڪيترو مضبوط آهيان. سسٽم جي اندر جيڪي ماڻهو منهنجي لاء ڪم ٿا ڪن نه، انهن کي تون هينڊل ڪر. جي سائين، توهان جو حڪم. پر سائين هڪڙي ڳالهه جو خاص خيال. ڪهڙي ڳالهه جو خيال؟ سائين اچڻ واري اليڪشن دوران ڪا به اهڙي حرڪت نه ٿئي جنهن سان ميڊيا اسڪينڊل تي پاڻ کي خاص خيال ڪرڻو آهي سائين. مشوري ڏيڻ جي وڏي مهرباني. توکي ته چڱي طرح خبر آهي ته مان ڊڄي زندگي گذارڻ وارن مان ناهيان. پر سائين. بس هارون، وڌيڪ ڊيگهه نه، جيڪو ڪجهه مون توکي چيو آهي اهو ئي وڃ ڪر. ٺيڪ آهي سائين، توهان جو حڪم. منهنجي ڪوشش هوندي هر حال ۾ توهان جو راستو صاف ڪيان سائين. رستو صاف ٿيڻ به گهرجي، سمجهي وئين نه؟ ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.